بازی خواهد کرد. خب بازی‌های انتخابی امروز شروع شدند. تماشاگران عزیز، در تمام قاره آسیا بازی‌های انتخابی بین بازیگران 23 ساله یعنی امروز 3 سپتامبر سال جاری و تا 9 سپتامبر ادامه می‌کنند و از اون گروه‌هایی که دسته‌ها هستند 11 گروه به هر صورت می‌توانند 11 غالب گروه و همچنین 4 دسته بهترین زینه دوم به مرحله نهایی جام آسیا راه خود را هموار کنند. ساعت با وقت دوشنبه 25 دقیقه است و فکر میکنم در دل شب حالا بازی کردن برای دسته المپیک کشورمان هم بسیار خوب هم هست و این تصویرهایی که شما این حال میبینید از ماهتاب گرفته شده است و این هم بینای بسیار زمانوی و محتشمی که در نزدیکی های ورزشگاه مرکزی پایتخت کشورمان ساخته شده است و خودتون میکنیم که این بازی هم در عرفه جشن استقلالیت کشورمان صورت گرفته ایستاده است که فکر میکنم دوام این هفته ها باید دسته المپیک کشور برای به دست آوردن نتیجه های خوب تلاش کنند، چون این یک تحفه خیلی ارزشمند میشود برای تمام مردم سربلند کشورمان در عرفه جشن بزرگ، جشن اساسی این استقلالیت دولتی کشورمان است. بیننده عزیز و فکر میکنم تا 9 سپتامبر البته بازی انتخابی در دوشنبه پایان می‌یابند و ما باور داریم که تیم المپیک کشورمان به هدف خود میرسد و راه خود را به مسابقات جام آسیا بین بازیگران تا 23 ساله که سال آینده برگزار می شود ادامه خواهد داد. یادآور می شویم که میزبان بازی های جام آسیا عربستان سعودی است. این مسابقه از 7 تا 25 ژانویه سال 2026 یعنی بعد از انیخترش 4 ماه صورت می گیرد و برای همین امروز دسته المپیک کشورمان وظیفه دار هستند که در مقابل حریفی که نه چندان نتیجه های خوب دارد پیروز شوند و با این روحیه روند به بازی های دور دوم و سوم مسابقه. ما باور داریم از تیم المپیک کشور، چون که اینجا استعدادها و امیدهای فوتبال کشورمان هستند که در آینده حتما اونها بازیگران اساسی تیم کشور خواهند بود، چون که دسته المپیک یک قدم اساسی برای باز شامل شدن به تیم ملی کشور هست. هرچند چندی از فوتبالبازان دسته المپیک کشور عضو تیم منتخب فوتبال کشورمان هستند، ولی باز این مسابقه نشان می‌دهد که کدام بازیگر آماده است و کدام بازیگر آماده است که در سطح تیم ملی خوبتر و بهتر هنرنمایی کند، چون که سال به سال البته لحظه به لحظه هم در تیم ملی یک هیئت بازی نمی‌کند. عوض‌شوی نسل‌ها هم صورت می‌گیرد. من مطمئن هستم که این نسل‌هایی که حالا تیم ملی کشور را معرفی می‌کنند حتما بعد از یک سال قسم زیادی آنها باید در تیم ملی همچون بازیگران اساسی هم به حساب روند. و فوتبالبازان کشور در این بازی حساس مقابل نپال قرار می‌خواهیم و باور داریم که امروز ما در نخستین بازی مقابل این دسته یک نتیجه خوب به دست می‌آوریم. و چون الان بیننده عزیز قبل از شروع این رقابت سرودی ملی هم نپال و تاجیکستان صدا می‌دهد، گوش می‌اندازیم و بعدا باز گزارش را ادامه می‌دهیم. لطفاً از جایتون برخیزید. سرودی ملی نپال صدا می‌دهد. National Anthem of Tajikistan. اکنون سرود ملی تاجیکستان صدا می‌دهد.
دوستان عزیز، این تصویر را هم که میبینید حالا با پرچم کشور با عکس پیشوای ملت رو داده شده است در نزدیکی ورزشگاه مرکزی که بسیار هم زیبا و ایدی فوتبال رو متمتن میکند و ما امروز باور داریم که فوتبالبازان تیم المپیک کشور یک نتیجه خوبی رو در مقابل دسته نپال و دست میآورند. هیئت دسته اساسی تیم المپیک کشور هم امروز معین شده است و البته هستن فوتبالبازانی که در کرسی احتیاطی هستند، بسیار بازیگران خوب، ولی باز هستن فوتبالبازانی که الکی در هیئت باشگاه‌های خوب هم خود هم بازیگری اساسی میباشند. امروز در هیئت اساسی تیم المپیک کشور قرار دارند و داوران بازی امروز از سنگاپور هستند برابر احمد بن احمد البادوف و با او منوچ کالوانی از سنگاپور و همچنین اسلام عظیموف از ازبکستان کمک میکنند. اکابر خوجا شکرولویف از ازبکستان باعث داوری چهارم در بازی امروز فعالیت میبرد و من فکر میکنم امروز داوران قهرمان اساسی بازی نخواهند بود. خب هیئت دسته المپیک کشور برای ما و شما پیشکش می شود. طرح جایگیرشوی بازیگران ما اینجا نشان داده می شود که 5-3-2 است، ولی جریان بازی رو ما میبینیم که آیا با همین طرز بازی میکنند یا نه. از همه چیزی جالب اون است که سرمربی دسته المپیک کشور لیوان خومیلیکی است از گرجستان، ولی اصلا دسته رو سرمربی تیم ملی فوتبال کشورمون گیلا شکیلات زیروبری میکند که هم دیروز در تمرین‌های دسته المپیک کشور بود و هم امروز در ستاد مربیان در قطار البته ستاد مربیان قرار دارد و سخن اول رو محض گیلا شکیلاتزی خواهد گفت و گیلا شکیلاتزی که بعد از گفت تیم ملی حالا زیر انتخابی خیلی شدید قرار گرفته شده است. هیئت تیم المپیک کشور رو هم به دوش دارد. از همین خاطر فکر میکنم این دسته برای او بیگانه نیست و باید یک نتیجه خوب هم به دست آورند دسته المپیک کشورمون در مقابل تیم المپیک نپال. امروز بازیگران ما با لباس‌های سرخ نمایی میکنند و دسته نپال با لباس‌های اصلا کبود یا بنفش است، بنفش رنگ وارد رقابت میشوند. هیئت این دسته هم از بازیگران خیلی خوب و حرفه‌ای این کشور آماده شدن. همه بازیگران بغیر از یک فوتبالباز این هم حمله‌گری این دسته که اسمش هست البته امیت نیراج کارکی. دیگر همه بازیگران از چمپیونات خودی نپال هستند و امروز میبینیم که دسته نپال چگونه با در مقابل دسته المپیک کشورمون بازی میکند. تیم نپال بارها در بازی انتخابی اشتراک کرده بود، از جمله در بازی انتخابی جام آسیا بین بازیگران 23 ساله در سال 2024 که در یک گروه دسته نپال مقابل تیم‌های خیلی هم قوی روبرو شده بود، اما از بازی‌های انتخابی و قسمت نهایی مسابقه راه خط گرفته نتوانست. اونجا البته حریفان دسته نپال خیلی قوی هم بودند و خود شما هم یاد دارید که قبلا در بازی انتخابی قبلی دسته المپیک کشورمون در مقابل استرالیا و لاوس بازی کرد و با 4 امتیاز از گروه برآمده بود. در قسمت نهایی جام آسیا ولی در جام آسیا نتیجه خوب به دست نآمد برای تیم المپیک کشور. اکنون هدف اساسی من فکر می‌کنم واقعا به جام آسیا خواهد بود. همون بازی انتخابی هم برای دسته المپیک کشوری ما خیلی و خیلی دشوار افتاد. 3 دسته در گروه بودند. اونجا کره شمالی در لحظه‌های آخرین از ادامه مسابقه دست کشید و بازی اول با لاوس بود. خیلی خوب در یاد دارم اونجا هم بازی اول رو من شروع کرده بودم، یعنی من گزارش دادم برای بیننده ها. خیلی دشوار بود تا دقیقه 90 من لاوس با حساب 1-0 پیش صف بود، ولی بعدا صادق قربانوف و رسلان خیلویف دو گل دسته المپیک کشورمون رو به هدف رسانیدند و تیم ما رو به پیروزی رسانیدند و بعدا با نتیجه مساوی در مقابل استرالیا دسته ما راه خط گرفت به جام آسیا بین بازیگران 23 ساله که اونجا در بازی‌های انتخابی ما در مقابل عراق و عربستان سعودی و تایلند بازی کردیم ولی با 3 امتیاز راه خط گرفته نتوانستیم. خب بیایید توجه میکنیم به هیئت دسته ها. شروع میکنیم از دسته المپیک کشورمون. دوستان عزیز دروازه‌بان رقم 1 سفرمت غفاروف است، در خط محافظه رقم 4 کاپیتان دسته مهربان کریموف، رقم 4 صادق جان قربانوف، رقم خب 15 رستم کمالوف و رقم 22 شهریار اینایت الله. اینجا در
дархости дастаи олимпии кишвар маълум мешавад ки Мусо Қаҳоров ҳам таҳти рақами 14 дар хати дифоъ бозӣ мекунад. Дар маркази майдон ҳунарнамоӣ мекунанд рақами 19 Фаридун Давлатов, рақами 17 Абубакр Сулаймонов, рақами хуб 13 Амадони Камолов, рақами 8 Муродали Ахназаров. Дар хати ҳамла Муҳаммадали Азизбоев таҳти рақами 7 ҳунарнамоӣ мекунад. Леван Хомедики, мураббии гурҷӣ, сармураббии дастаи олимпии кишварамон. Зарбаи ҷаримавӣ ба суди бозингаронро партоби Абубакр Сулаймонов ба ҷаримагоҳи тими Непал, вале футболбозони дастаи Непал ин вазъиятро тавонистанд бартараф кунанд бо як мушкилӣ. ҳайти дастаи Непал дар бозии имрӯза дарвозабон рақами 16 Кришал Муктан, дар хати муҳофиза рақами 3 Рам Запа, рақами 5 Шанкар Зару, рақами 6 Нингма Рисинг, рақами 12 капитани даста Сумит Шрешта ва дар маркази майдон рақами 18 Сантош Хатри, рақами 7 Критиш Ратна Чунҷу, рақами 8 Дипеш Гурунд, рақами 11 Нираҷан Таами, дар хати ҳамла бошад рақами 10 Арон Запа ва рақами 20 Суҷан Бламкати Магар. ҳунарнамоӣ мекунанд Набин Неупане, мураббии непалӣ, сармураббии ин кишвар аст. аслан Непал натиҷаҳои чандон хуб ҳам надорад. гузашта аз ин тими олимпии Непал ҳам мо гуфтем ҳеҷ гоҳ дар на бозиҳои осиёӣ ва на бозиҳои олимпиву на ҷоми осиё ҳунарнамоӣ накарданд. инҷо ишора мешавад дар бозиҳои осиёӣ онҳо ду карат иштирок карданд солҳои 2014-2016 дар Кореяи Ҷанубӣ ва Индонезия. яъне онҳо иштирокчи бозиҳои осиёӣ ҳам буданд. ва боз дар минтақаи Осиёи Ҷанубӣ бозиҳои Осиёи Ҷанубӣ ҳаст ки онҷо Непал ҳатто солҳои 2016-2019 баранда шудааст дар ин мусобиқа, яъне бозиҳои Осиёи Ҷанубӣ ки он ҳам дар худи Непал баргузор шуда буд. онҷо кишварҳои Осиёи Ҷанубӣ киё ҳастанд? мисли масалан кишварҳои Осиёи марказие ки мо мусобиқаи ҷоми Кафа дорем. хуб Бангладеш ҳаст, Бутан, Ҳиндустон, ҷазираҳои Малдив, худи Непал, Покистон ва Шри-Ланка. 7 даста онҷо шомил ҳастанд дар Осиёи Ҷанубӣ, вале танҳо футбол онҷо баргузор нашудааст. масалан онҷо дар қариб 20 намуди варзиш, тамоми намудҳои варзиш ки аксари онҳо намудҳои бозиҳои олимпӣ, бозиҳои Осиёи Ҷанубӣ сурат мегиранд ва соли 2025 имсол ҳам ба нақша гирифта шудааст. яъне сурат мегиранд давра ба давра, яъне пайҳам сурат намегиранд, вале давра ба давра ҳамин бозиҳои Осиёи Ҷанубӣ сурат мегиранд, мисле ки чанд сол пеш бозиҳои Осиёи марказӣ буданд. ҳатто як маротиба дар Душанбе ҳам сурат гирифта буданд бозиҳои Осиёи марказӣ дар намудҳои гуногун. ғайр аз футбол онҷо боз намудҳои гӯштин ҳастанд, хуб боксу дигар намудҳои олимпӣ. ва ҳоло ин гуна бозиҳо нест. хуб зарбаи ҷаримавӣ ба фоидаи бозингарони Непал биё таваҷҷӯҳ мекунем. ва инҷо сармураббии дастаи олимпии кишварамон Леван Хомерки ҳоло ишора мекунад. таваҷҷӯҳ мекунем ба зарбаи бозингарони Непал. инҷо футболбози рақами 7 Критиш Ратна Чунҷу зарбаро иҷро кард, аммо зарбаи ӯ хеле ҳам баланд аз майдон берун шуд. хуб Леван Хомерики мураббии 51 солаи гурҷӣ ҳаст. ӯ ба ҳайси бозингар дар дастаҳои дар гузашта Динамо Тифлис, хуб Ҳапоэл Ҳайфаи Исроил, Расинги кишвари Белгия, баъдан дар дастаҳои Арау Волени Швейтсария ва ахиран дар ҳайати дастаҳои Локомотив ва Динамои Локомотиви Тифлис ва Динамои Батуми Гурҷистон ҳунарнамоӣ кардааст. дар баъзе маълумотҳо ҳам ҳаст ки ӯ гӯё дар дастаи якачини Гурҷистон ҳам бозӣ кардааст, аммо дар сатҳи ҷавонон, танҳо дар сатҳи ҷавонон ва вақтҳои охир дар якчанд дастаҳо ба ҳайси сармураббӣ ва ёрдамчии сармураббӣ фаъолият мекард. махсусан охирин дастае ки ӯ соли 2023 роҳбарӣ кардааст, ин тими Самгурали аст ки чанд футболбози тоҷик ҳам онҷо рафта буданд. ӯ ба ҳайси ёрдамчии сармураббӣ онҷо фаъолият карда будааст. ҳоло идомаи ҳамлаи бозингарони дастаи мо. хуб назар ба
بازی‌های تیم ملی البته در سطح دسته المپیک کشور مخلصان کمتر هستند در ورزشگاه. طور می‌دانیم حالا در تاجیکستان باز یک مسابقه دیگری سطح منطقه اینجا صورت گرفته است. این جام کافا یا عضو دسته‌های اتحاد فوتبال آسیای مرکزی و پگاه بازی حساس تیم ملی ما مقابل ایران در نظر داشته شده است که بازی ساعت 8:30 صورت میگیرد و همه مخلصان را دعوت میکنیم. این بازی حساس است برای تیم ملی کشورمون و امروز باشد دسته المپی اولین بازی خود در بازی انتخابی جام آسیا حالا برگزار کرده است مقابل نپال. اصلا در سطح دسته های المپی حق دارند دسته های المپی که در بازی های مثلا آسیایی اشتراک کنند. خب بعدا جام آسیا می شود بین فوتبالبازان 23 ساله و باز در صورت نتیجه های خوب به دست آوردن این مسابقه می شود راحت به بازی های المپی. در آسیا همین گونه است. دسته هایی که موفق می شوند راحت به بازی های المپی رو به دست می آورند. ماه یولی سال 2023 هم کمیته برگزاری مسابقه های کنفدراسیون فوتبال آسیا رسما اعلام کرده بود که البته بازی های جام آسیا این تا یک اندازه مخصوصا در سال 2026 امکان هست برای دسته ها که آنها با بازی المپی راحت گیرند. یعنی کدام دسته ها اینجا میتوانند؟ دسته هایی که مثلا در سال 2024 این گونه نبود. دسته هایی که نتیجه خوب به دست می آوردن راحت نمی گرفتند. مثلا جام آسیای اخیری که برگزار شده بود در سال 2022 همین گونه بود. اونجا دسته هایی که نتیجه خوب به دست آورده بودند راحت به بازی های المپی رو صاحب شده بودند. حالا ادامه حمله برای بازیگران دسته نپال. خب ضربه جریمه‌ای این مراتب دوم است برای بازیگران تیم نپال. بیا توجه میکنیم با ادامه حمله بازیگران نپال. پرتاب با کناری میدان آرون تاپا مبارزه برد بازیگر رقم 17 دسته ما ولی موفق نشد. ابوبکر سلیمانов محافظتگران ما توپ رو بیرون کردند. حالا میبینیم که بازیگران نپال هم آیسته آیسته توپ رو زیر نظارت خود گرفته ایستادند. اما در مرکز میدان یکی از بازیگران تیم نپال آسیب گرفته است. خب ما گفتیم که چند فوتبالیست با تجربه در کرسی احتیاطی هست. از جمله سخن در مورد عزیزبک حییتوف میرود. پس اون علی جانی بوریزاد که قبلا با نام علی جانی عینی نام برده میشد. خب اونجا رسلان خیلویف را نام گرفتن هم درست است. فتح‌الله علیمزاده. ولی این مسابقه از یک بازی عبارت نیست. باز بازی های دوم و سوم هستند. وابسته به حریف هم مربی بیشتر انتخاب میکند هیئت رو. مثلا شاید از روی اون که نفوذ دسته نپال قدرت این دسته برای مربیان مفهوم است. بعضی بازیگران خوب شاید والا در کرسی احتیاطی قرار دارند و در قسم دوم حتما میتوانند به میدان آیند. این از قراری خود ستاد مربیان وابستگی دارد که کیها باید بازی کنند و کیها باید در کرسی احتیاطی قرار گیرند. حالا آغاز بازی چندان بابرار نیست. قریب که بازی برابر صورت گرفته ایستاده است. اصلا در جام آسیا در عربستان سعودی 16 دسته باید اشتراک کنند. 11 دسته که در گروه ها در بازی انتخابی زینه اول را اشغال میکنند و 4 دسته که زینه دوم را 4 دسته بهترین زینه های دوم راحت میگیرند. میشود 15 دسته و یک تیم میزبان
این عربستان سعودی 16 دسته اشتراک میکنند در بازی‌های انتخابی جام آسیا. آخرین بازی جام آسیا بین بازیگران 23 ساله برای تیم ما نوبرار انجام یافت. در مقابل عربستان سعودی و عراق با حساب‌های 1-4-2 دسته ما مغلوب شد ماه اپریل سال گذشته و بعدا در دور آخر تایلند رو مغلوب کردیم که این هیچ امکانی نمیداد برای تیم ما جهتی رفتن به بازی‌های پلی آف. در آن مسابقه تیم ژاپن غالب شده بود، در فینال آنها ازبکستان رو مغلوب کردند. جام آسیا هم حالا تو از میدان بیرون نشده است. جام آسیا هم در قطر صورت گرفته بود از 15 اپریل تا 3 می سال 2024. پرتاب بلندی در روزبانی دسته نپال مبارزه مهربان کریمов بود کاپیتان دسته ما. امکانیت ادامه دادن حمله از سوی فوتبالبازان ما هست. حالا بیا توجه میکنیم خیلی زیاد حرکت میکند فوتبالباز رقم 19 فریدون دولتов بازیگری دسته ریگارتا داست. خیلی بلند و امکانیت بسیار خوب برای بازیگران ما. از این گونه اشتباه حریف حتما باید استفاده کرد. امادانی کمالوف بود بازیگری دسته گلگوهری ایران است. امادانی کمالوف اندکی ضربه را یا بلندتر یا سختتر اجرا میکرد الکی امکانیت خوب پیدا میشد و در زبان هم هیچ گونه نمیتوانست این رو برگرداند. دیروز امروز بازی ها شروع شدند الکی مثلا در گروه بی کویت با میانمار بازی رو مساوی کرد. ژاپن افغانستان رو شکست داد 3-0. حالا ادامه حمله بازیگران تیم نپال وضعیت خطرناک هم هست. و در گروه اس باشد یمن سنگاپور رو مغلوب کرد. ویتنام با بنگلادش با حساب 2-0 دست بالا شد. در گروه دی استرالیا بر تیم ماریانا شمالی با حساب بزرگ 14-0 دست بالا شد. چین تیمور شرقی را 2-1 شکست. این بازی در گروه دی صورت گرفتند و اینچنین امروز ازبکستان بر شریلانکا در گروه ای غلبه کرد با حساب بزرگ 4-0. رقابت فلسطین و قرقیزستان حالا جریان دارد. در گروه اف تایلند غلبه کرد میزبان بر مغولستان و مالایزیا از لبنان مغلوب شد با حساب 0-1. در گروه جی باشد عراق پاکستان را 8-1 مغلوب کرد. کامبوجا و عمان بازی را مساوی کردند 0-0. بازی ها در گروه های دیگر هم جریان دارند. از جمله در گروه جی حالا دور اول پایان یافت. کره جنوبی بازی 5-0 مکاو رو مغلوب کرد. اندونزیا لاوس بازی را مساوی کرد. و در گروه ما باشد گروه که امروز سوریه بر فیلیپین با حساب 2-1 غلبه کرد. حالا اکنون سوریه با 3 امتیاز در صدر اولی گروه قرار دارد. ادامه حمله بازیگران تیم المپیک کشورمان کمالوف بود. پس با دولتov دوباره اشاره میکند که اینجا هیچ قاعده ویران کنی نیست.
حالا چند کوششی نه اونقدر خوب انجام دادن فوتبال‌بازان تیم المپیک کشورمون. پس به دروازه‌بان سفرمند غفارов ضربه سختی و به مرکز. باید زود بازیگران ما توپ رو زیر نظارت خود گیرند. با دست اینجا شهریار عنایت الله توپ رو برگردانید. ضربه جریمه‌ای با شکل بازیگران نپال اون چندان خفناک هم نبود. بازیگران مهمان توپ را گرفتند. پرتابی خیلی هم بلند و دروازه‌بان ما خیلی عالی به پیش برآمد و این توپ را داشته گرفت. مهربان کریمов قربانов 59 بر 41 است. فویزی داره کردن تو با فایده بازیگران ما و یک ترکیب برای بسیار هم خوب هم است. ابوبکر سلیمانov امکانیت هست دو نفر الکی در داخل جریمه گام. سلیمانov پاس امکانیت ادامه دادن حمله هست. کمالov با سمیر سالی توپ و اینجا موسی قهارov بازیگری رقم 14 با حمله همراه شد. دومای حمله بازیگران ما ابوبکر سلیمانov از اشتباه‌های بازیگران خط دفاعی دسته حریف باید استفاده کرد. اینجا آفساید است. اینجا آفساید است. دقیقه 20 بازی هم نزدیک شده ایستاده است. حساب شده نشده است. ضربه کنجی با بازیگذاری شروع شد. از این پیش یک اشتباهی دفاعگران دسته نپال هم بود ولی از آن استفاده برده نتوانستیم. لیوان خومری که گفتیم حالا در مرز میدان هست ولی گیلا شکیلادزه و توماس باکری هم در ستوری مربیان امروز در میدان قرار دارند. اصلا از جهتی کسبیت بگیریم مربیانی که سرمربی تیم ملی هستند هیچگاه در این گونه بازی ها اگر هدایت رو هم با دوش داشته باشند حضور پیدا نمیکنند. ولی در ما مربیان گرجی که هم در تیم ملی و هم در دسته المپیک هستند حالا در این بازی هم در این بازی حساس هم قرار دارند. فشار بازیگران ما و کمالov فالو توپ رو میگیرد از نزد پایهای بازیگران تیم نپال. ادامه حمله بازیگران ما و چگونه فرصت بود. ابوبکر سلیمانov میتوانست حالا دروازه دسته نپال رو رخ نکند. شاید او اعتراض میکنند که ضربه کنجی است و لحظه تکرار رو منتظر میشیم و بعدا خلاصه میکنیم که تو با پای بازیگری ما رسید یا با پای بازیگری تیم نپال. از پای بازیگری دسته نپال تو از میدان بیرون رفته است. دوباره این لحظه رو ندید به نظرم. یک پرتاب دیگر ادامه حمله بازیگران ما از کنار چپ. یک ارسال نوبتی و برخوردی بازیگری ما با دروازه‌بان. حالت هر دو خوب است. کمالov ولی ضربه عمدانی کمالov بالاتر از دروازه از میدان بیرون می شود. عمدانی کمالov گفتیم که عضو دسته گلگوهر ایران است. این بازیگری 22 ساله ماه ینور شد تو ولکه 23 ساله می شود و فکر میکنم اشتراک میکند اگر دسته ما با قسمت نهایی جام آسیا رو خط گیرد. یک دوره بود که محض همین بازیگر با یکی از دسته های لیگ های پایانی اسپانیا رفت. کمالov
حالا حرکت میکند از بازیگران نپال گذشت پرتابی او و فشار بازیگران ما به نتیجه اینجا شهریار اینت‌الله خواست توپ دوباره به جریمه ارسال کند موفق نگردید فوتبالبازان تیم نپال حالا تلاش میکنند که با پاس‌های کوتاه از این حالت برآیند و گفتیم در همون دسته‌ای که در دیویزیون‌های پایانی اسپانیا بود امادانی کامالوف رفت ولی موقع خود را پیدا کردن نتوانست اونجا از اونجا باز به استقلال برگشت چون برای اکثر فوتبالبازانی که اصلا در سطح فوتبالی کشورمان خیلی خوب هستند حتما باز میگردند به باشگاه فوتبال استقلال اگر به چمپیونات ازبکستان هم روند به دسته‌های دیگر هم روند باز میگردند استقلال و باز بعضیشان راهشان گشوده میشود به دسته‌های دیگر میروند خیلی امادانی کامالوف گفتیم بعد از استقلال باز در بعد دسته گلگوهر ایران گذشت که حالا این دسته در لیگای خلیج فارس ایران برآمد میکنه یک از موقع‌های خوب هم به نظرم بود صادق قربانوف محافظتگری اساسی دسته استقلال است او در تیم ملی هم بارها برآمد کرده است ولی این شب روز که دسته المپی در این مرحله حساس جام آسیا قرار دارد برای همین بعضی بازیگران رو گله شکل‌افزا در حیطی دسته المپی گذاشت و بعضی اونها رو به حیطی دسته اساسی برد. کامالوف شهریار اینت‌الله امکانیت هست برای بازیگران ما پرتاب این فوتبال ولی پرتاب رو همیشه بازیگران نپال برطرف میکنند. کامالوف قربانوف از مرکزی میدان حمله فوتبالبازان ما باز به نتیجه با پایان رسید. بود بازیگران تیم نپال ولی پس هم خطا بود که در مرکز میدان مرادعلی اقنظرف توپ رو گرفت. قربانوف اقنظرف شهریار اینت‌الله در دو مسابقه قبلی که بودند سالهای 2024 و 2022 که در ازبکستان و قطر صورت گرفتند دسته ما اشتراک کرده بود ولی تا این دم یگان مرتبه تیم المپیک کشورمان در مرحله نهایی جام آسیا حضور نداشت. یگان مرتبه در بازی آسیایی هم دو مرتبه دسته ما اشتراک کرده بود. حالا ادامه حمله دسته نپال از کنار میدان پرتاب انجام می شود و دوباره اشاره میکنه که تو بلکه از میدان بیرون شده بود. در بازی آسیایی گفتیم دو کرات دسته ما اشتراک کرده بود. سال 2006 اولین بار در بازی آسیایی اشتراک کردند و اونجا مسابقه بسیار در سطح بلند هم صورت گرفته بود و در یک گروه با اردن و قرقیزستان و مکاو بود دسته المپیک کشورمان ولی با 5 امتیاز از گروه به قسمت دیگر رو خط گرفته نتوانست ولی اون زمان در حیطی دسته المپیک کشور هم بازیگران خوب هنرنمایی میکردند. حالا ادامه حمله بازیگران ما ابوبکر سلیمانوف موسی قهارов کامالوف اقنظرف مهربون کریمов امکانیت ادامه دادن حمله هست برای بازیگران ما و گفتیم که بازی آسیایی هم یک میتواند برای دلخواه دسته المپیک نتیجه خوب هم باشد. اول گفتیم سال 2006 اون وقت حیطی دسته المپیک کشور هم خیلی خوب بود برابری مربی کریم تاشپولوتوف دسته ما اولین بار در بازی آسیایی اشتراک کرد. حیطی دسته هم با بازیگران خیلی خوب اونجا
тартиб дода шуда буд. Одил Эргашев он вақт дар айти дастаи олимпии кишвар бозӣ мекард. Далер Тухтасонов буд, Комил Саидов, хоб Дилшод Восиев, Ҷамшед Исмоилов, Акмал Сабуров, худи Хуршед Маҳмудов, яке аз нобиғаҳои футболи кишварамон, Иброҳим Рабимов ва боз чанд бозингари дигар. вале он замон гуфтем аз гурӯҳ дастаи олимпии кишвар дар бозиҳои осиёӣ набаромада буд. баъдан соли 2014 ҳам иштирок карданд, то ба даври плей-офф ҳам рафтанд. агар хато накунам он сол Аким Фузайлов сарбрави дастаи олимпии кишвар буд. ҳоло метаваҷҷӯҳ мекунем ба идомаи ҳамлаи бозингарони мо. Камолов пас ба Муҳаммадалӣ Азизбоев буд, вале Азизбоев ба тӯб расида натавонист. Муҳсин Муҳаммадиев буд аст он вақт дар бозии осиёии Инчхон соли 2014 дар Кореяи Ҷанубӣ ки дастаи мо аз гурӯҳ баромада. онҷо ҳам аксаран футболзони бозӣ мекарданд ки дар тими миллӣ ҳастанд. идомаи ҳамлаи бозингарони мо маълум мешавад ки қудрати Непал чандон зиёд нест. барои ҳамин имкон ҳаст ки бозингарони мо дар бозии имрӯза барои ба даст овардани 3 имтиёз ҷаҳду кӯшиш кунанд. Абубакр Сулаймонов партоб аз кунҷи майдон аз ҳама баландтар ҷаҳид Муҳаммадалӣ Азизбоев, вале зарбаш хато рафт. мубориза дар маркази майдон. Меҳрубон Каримов, футболзони дастаи Непал, ҳоло ҳамлаи худро анҷом медиҳанд. инҷо як ҳаракати Рустам Камолов буд ки ҳамлаи дастаи Непалро то як андоза бартараф кард. тӯбрабои футболзони мо Мирзалӣ Ақназаров, пас ба канор Камолов. идомаи ҳамлаи футболзони мо Ақназаров андаке шояд дер кард барои анҷом додани партоб ба ҷаримаҳои дастаи ҳариф. ва акнун футболзони Непал ҳоло мехоҳанд аз маркази майдон бозиро шурӯъ кунанд. Дипеш Гуронг, ним муҳофизатгари дастаи Непал. Шанкар Тару, дарвозабон Кришал Муктам. фишори бозингарони мо хеле ва хеле зиёд аст. ва инҷо барои оғоз кардани ҳамла имкон пайдо накард муҳофизатгари канори чапи дастаи олимпии кишварамон. ва акнун имконият ҳаст. Сулаймонов пас анҷом мешавад ба Азизбоев. бояд кушода шаванд футболзони кишвар то ҳамлаҳо аз канорҳо аз маркази майдон шурӯъ гардад. Шаҳрёр Инатулло, Ақназаров, Қурбонов, Мусо Қаҳоров. тавре дар оғози гузориш коргардон барои мо шумо нишон дод 5 дифоъгард нишон дод, 5-3-2 буд. вале ҳоло маълум мешавад ки 4-4-2 аст тарҳи ҷойгиршавии бозингарони мо. идомаи ҳамлаи бозингарони Непал дар хатти дифоъ кам футболзони мо ҳастанд. ҳоло мебинем ки непалиҳо чӣ кор анҷом медиҳанд. партоб хеле баланд, хушбахтона туп аз ҷаримагоҳ берун шуд. як ирсоли навбатии дигар. инчо ба назарам корти зард бояд нишон кард. довар барои аз пироҳани футболбози мо доштани муҳофизатгари тими Непал Рам Таппа. Абубакр Сулаймонов буд
футболбози дастаи вахш. бозингарони ҳайати асосӣ футболбозоне ҳастанд ки аз тимҳои гуногуни кишвар, аз дастаҳои Истиқлол, Регартадас, Вахш, Барқчӣ ва чанд легионерон аз тимҳои дигар даъват шуданд. Ва корти зард ин дафъа боз ба бозингари рақами 8-ум Дипеш Гурунг нишон дода мешавад. ин аллакай дуввумин корти зард аст барои бозингарони Непал. ва зарбаи ҷаримавӣ ба нафи бозингарони тими кишварамон. خب امکاناتی ادامه دادن حمله هست. پرتاب خیلی بلند، پرتاب راست جانبی کاپیتانی دسته بود فریدون давлатов حرکت میکند و اینجا ضربه کنجی با نفی دسته المپیک کشور. ابوبکر سلیمانов توپ را از کنجی میدان با بازی می‌دارد و زود بازی آغاز شد. فریدون давлатов و اینجا پرتابش خطا رفت و موفق نشدند بازیگران تیم المپیک کشور. خب به هر صورت ما گفتیم نظر به بازی‌های تیم ملی در دسته المپی تماشاگران کمتر هم هستند، ولی ببینید بانوان هم امروز در ورزشگاه قرار دارند. بسیار خوب است. ما می‌خواهیم که بیشتر بانوان ما به میدان‌ها آیند و البته تیم رو تشویق کنند. بسیار خوب است چون در میدان‌های محتشم فوتبال جهانی مثلا کشورهای پیشرفته اروپا، کشورهای پیشرفته آسیا خیلی زیاد هستند. انبوه زیادی تماشابینان از سوی بانوان. ادامه حمله بازیگران تیم المپیک کشورمان نقنظرов، ولی یک حرکتی فوتبالبازی دسته نپال این وضعیت رو رفع کرد. پرتاب دیپش گورونگ هم خطا بود. نیمه محافظتگری تیم نپال رستم کامالов، مهربان کریمов، سفرمند غفارov. دو دروازه‌بان دیگر در کرسی اتحادیه تیم المپیک کشور هست. شهاب‌الدین محمودزاده دروازه‌بان دسته رگارتاداس و سهراب خوجا یوسوپов دروازه‌بانی که در هیئت دسته توچ در لیگ دومی کشور هنرنمایی میکند قرار دارد. مهربان کریمов ادامه حمله بازیگران تیم نپال تلاش میکنند آنها برای انجام دادن یک حمله. آرون تاپا پرتاب او و این پرتاب هم بلند از جریمه‌گاه بیرون میشود. تا آغاز شدن بازی‌های انتخابی دسته المپیک کشورمان یک بازی دوستانه یا سنجشی مقابل تیم افغانستان انجام داده بود در همین ورزشگاه و دسته ما با شکست مواجه شد با حساب 1-0. خب اونجا البته قسمی از بازیگران هم هنرنمایی کردند که امروز در کرسی احتیاطی هستند. برای مثال حمله‌گر دلیل شریفов. خب بعداً بازیگران دیگر که در خط محافظه و
ҳамла ҳунарнамоӣ мекунанд. махсусан Руслан Хайлоев имрӯз дар захира аст. дар бозии муқобили Афғонистон дар ҳайати асосӣ ҳунарнамоӣ карда буд. ё Ҷовидон Хушвақтов нимуҳофизатгар. ва аз чӣ бошад ки имрӯз баъзе аз футболбозон ба рӯйхати асосии дастаи олимпии кишвар шомил нашуданд. махсусан худи Ҷовидон Хушвақтов нимуҳофизатгари бо маҳорати дастаи Барқчӣ ва боз чанд бозингар дигар. албатта ҳайат васеъ буд ва аз миёни онҳо бояд 5-6 нафарро сармураббӣ албатта ба ҳайат шомил намекард ва шояд ба ҳамин рӯйхат шомил шуданд ҳамин гуна бозингарон. бале ин гуна бозингарон гуфтем дар рӯйхат нестанд ва шояд вобаста ба васеъ будани ҳайат барои бозиҳои дигар онҳо ҳатман даъват мешаванд. яке аз онҳое ки буд Меҳрубон Ғаффорзода. ҳоло идомаи ҳамлаи бозингарони мо. Меҳрубон Ғаффорзода имрӯз дар ҳайати дастаи олимпӣ исмаш нест. Диловар Ҷамшедзода. хуб Александр Мухин. зарбаи кунҷии чаҳорум барои дастаи олимпии кишварамон. партоби Абубакр Сулаймонов ҳарчанд талош мекунанд вале ҳеҷ як зарбаи кунҷӣ бо вазъияти хавфнок анҷом нашудааст ба нафи. хуб аз нимуҳофизатгароне ки ҳоло дар ҳайати дастаи олимпӣ нестанд аслан исмашон дар рӯйхати васеъ буд. Ансор Ҳабибов аз тими Арсеноли Русия. идомаи ҳамлаи бозингарони мо. Камолов бисёр як гузариши хуб пас анҷом мешавад. зарбаро мунтазирем ва гол. Муҳаммадалӣ Азизбоев ҳисобро мекушояд дар дақиқаи 39 рақобат ва бисёр хубам ҳунарнамоӣ кард Амадони Камолов. як гузариши бисёр хуби ӯ буд ва пасро барои футболбозоне ки дар назди дарвоза қарор доштанд таъмин кард ва Азизбоев бо як ҳаракаташ тӯбро ба боли дарвоза равон кард ва ҳисобро боз намуд. хуб бо ин гуна ҳамлаҳо ва фишорҳо дер ё зуд бояд мо ҳисобро мекушодем ва хуб аст ки қабл аз танаффус ба футболбозони тими олимпии кишвар муяссар шуд ки дарвозаи Непалро рах накунанд. хуб Камолов бисёр хуб бозӣ кард дар ҳамин ҳолат. гузариши ӯ ва партоби бисёр хубаш. як бозингари Непал ҳам аз пой афтид ва ин ҷо имконият пайдо шуд барои Муҳаммадалӣ Азизбоев ва ӯ тӯбро гирифту бо пои чап зарба зад ва ҳисоби бозӣ шуда шуд. бубинед чӣ гуна иштибоҳ карданд муҳофизатгарони дастаи Непал ва бозигарони мо ҳам хуб дурахшида тавонистанд. Муҳаммадалӣ Азизбоев узви дастаи Парвоз аст ки ин даста ҳоло яке аз тимҳои пешқадами лигаи якуми футболи кишварамон аст. ва Парвозро ҳатман мо дар лигаи олӣ интизор ҳастем. агар имсол онҳо муваффақ шаванд дар лигаи якум имконияти баромаданашон ба рақобатҳои лигаи олӣ барои мавсими оянда зиёд ҳам аст. خب ضربه جریمه‌ای برای دسته نپال. دروازه‌بان ما سفرمال غفورов توپ رو داشته میگیره.
4 دقیقه دیگر تو فرجام نیمه اولی بازی باقی مونده است. با توپ فوتبالبازان دسته المپیک کشورمون ابوبکر سلیمانов فشار می‌آورند فوتبالبازان ما و مخصوصاً کامولوف، اما به نتیجه انجام شد این حمله. تو بازیگران دسته نپال و نتوانستند یک حمله جوابی جانبی دروازه دسته ما انجام دهند. شهریار اینایت‌الله از باید بسیار خوب هم حرکت کرد برای نگاه داشتن توپ. کامولوف بیشتر حمله های ما از کنار راستی میدان صورت گرفته ایستادند. کامولوف بازیگران نپال مبارزه میبرند. اغنازارов، قهارов، قурбонов партов ба канори майдон, боз ҳам Камолов, пас ба Абубакр Сулаймонов, имконият барои бозингарони мо, зарба зада мешавад. Зарбаи Азизбоев буд, вале хато рафт ин зарбаи ӯ аз миёни чанд бозингари дастаи Непал қарор дошт Муҳаммадали Азизбоев, аммо дақиқ набуд. Зарбаи футболбози дастаи Парвоз ва тими олимпии кишвар. тӯбрабои Камолов ҳамларо идома медиҳад аз канори чап. Азизбоев Қаҳоров, Ағназаров, Каримов, як партоби баланд ба канори чап. Рустам Камолов. таваҷҷӯҳ мекунем ба идомаи ҳамлаи бозингарони мо. фурсат барои Фаридун Давлатов, зарба мезанад Давлатов, аммо довар ишора мекунад ки ӯ дар офсайд будааст. Sodiq Qurbonov. دو دقیقه ilova карда мешавад ба поёни нимаи аввали бозӣ байни дастаҳои Олимпии Тоҷикистон ва Непал. Камолов. خب می‌بینیم که در قسم دومی بازی سرمربی تیم المپیک کشور لوان خومیریکی از گرجستان یگان تغییرات انجام می‌دهد یا نه. ما گفتیم در کرسی اتوتی تیم المپیک کشور هم بازیگرانی با تجربه خیلی و خیلی زیاد هستند که می‌توانند بازی رو کلان هم دیگر کنند. از محافظتگران اونجا رحمتشور احمدزاده، فخرالدین احتمов، از محافظتگران عزیزبек حییتов، علیجان بوریزاد، دلیر شریفов، Руслан Хайлоев,
фатулло лимзода аз ҳамлагарон бошанд. Шаҳбоз ҳабибов думои ҳамлаи бозингарони Непал. Унҷо Муҳаммад Иқбол Давлатов, Абдуфаттоҳ Худойдозода қарор дорад. сонияҳои ба шумор боқӣ мондааст то фарҷоми нимои аввали бозӣ. аз рӯи ҳисоб, аз рӯи бозӣ ҳам бартари дастаи мо дида мешавад. бозингарони Непал ҳам мехоҳанд андаке дар муқобили футболбозони мо беҳтар ҳунарнамоӣ кунанд. ҳоло мо садои иштаги довари сингапуриро интизор ҳастем. инҷо баръакс бозигари Непал натавонист хуб зарбаро ба тарафи дигар занад ва садои иштаки довар аз фарҷоми нимои аввали бозӣ дарак медиҳад. ҳисоб 1-0 ба фоидаи дастаи Олимпик кишвар. муаллифи гол Муҳаммадалӣ Азизбоев аст ки тавонист дар дақиқаи 39-уми рақобат дарвозаи дастаи Непалро рах накунад. моро тарк накунед дӯстони азиз, баъд аз чанд лаҳза бармегардем ба нимои дуввуми бозӣ. حاضرین گرامی، فردا ساعت 23 در مسجد مرکزی شهر ایسا در دایره بازی‌های ملی‌های گروهی جامی ملت‌های کافا منتخب ملی تاجیکستان مقابل منتخب جمهوری اسلامی ایران بازی می‌کنند. همه شما را برای تماشا و دستگیری ملی پوشان به هم دعوت می‌نماییم.
دوستان عزیز برمیگردیم با ورزشگاه مرکزی پایتخت کشورمون و قسم دومی بازی دسته المپیک کشور رو در مقابل تیم نپال تماشا میکنیم. حساب 1-0 است با فایده دسته ما. در قسم دوم معلقه اولین تغییرات انجام می شود. با جای بازیگری خب اینجا بازیگری رقم دهم علیجان بوریزاد و بازیگر رقم 11 دلیل شریف با میدان آمدند. خب دو بازیگر گفتیم با میدان آمد و این دو فوتبال در کدام موقع هنرنمایی میکنند. مرادعلی اغنظرف وصل شده است که علیجان بوریزاد با جای او با میدان آمد در آغاز قسم دوم و با جای فریدون دولتوف بازیگر رقم 19 با میدان فولوز رقم 11 آمد علی شریپوف. دو تغییرات در رأس دسته المپیک کشور و این هم تغییرات با اون ربط دارد که در قسم اول بازی دسته المپیک کشورمان چندان خوب نبود. اصلا ما با همون سه مسابقه قبلی که بود و دسته المپیک کشورمان برآمد میکرد روخت گرفت و جام آسیا در اصل بگیم هیچگاه یک بازی خوب رو با اشتراک دسته المپیک کشور ندیده بودیم. حتی من یادآور شدم سال قبل رو که تیم المپیک کشورمون در مقابل لاوس دقیقه 92 حساب 1-0 بود، ولی دو گلی که بعداً اجرا شد یکی از آنها رو صادق جان قربانوف زد و گل دیگر هم در دقیقه ایلوگی بعد از دقیقه 90 به هدف رسیدند. اون از جانب خیلویف در 4 دقیقه پیروزی تیم المپیک کشورمون رو در مقابل لاوس تامین کرد. برای همین حال هم در قسم اول بازی دسته المپیک کشور اندکی نگران کننده هم هست و شاید نپال خوبتر بازی دارد، شاید سبب هم این باشد، شاید این بازی اول است، ولی در اصل من مثال آوردم اون بازی قبلی رو. فکر میکنم در قسم دوم باید بازیگران تیم المپیک کشور خوبتر و بهتر هنرنمایی کنند و میبینیم که حالا اون تغییرات ها و شاید اون دستوری مربیان چی نتیجه میدهد با بازی دسته المپیک کشور در نیمه دومی وخوری. خب در رأس دسته نپال تغییرات نیست. بیننده عزیز بیا توجه میکنیم با
ҳайати дастаҳо шурӯъ мекунем аз тими Непал. дарвозабон Кришал Моктам, дар хати муҳофиза Рам Тапа, Шанкар Тару, Нингма Гисинг ва капитани даста Сумит Шрешта бозӣ мекунанд. дар миёнаи майдон Сантош Хатри, хуб баъдан Критиш Ратна Чунҷу, Дипеш Гурунг, Арон Тапа, Нираҷан Тами ва дар хати ҳамла бошад Суҷай Балампаки Магар. ҳунарнамоӣ мекунад сармурабби ин даста Набин Неупани аз худи Непал аст. ҳоло як ҳамла будааст ҷониби футболбозони мо, вале дарвозабони дастаи Непал тӯбро дошта гирифт. хуб ҳайти дастаи Олимпияи кишварамон, дарвозабон Сафармад Ғаффоров, муҳофизатгарон Меҳрубон Каримов ва Содиқҷон Қурбонов дар хати дифои марказ ҳунарнамоӣ мекунанд. капитани даста Меҳрубон Каримов аст. аз канори чапи майдон бозӣ мекунад Рустам Камолов, аз канори рост Шаҳрёри Иноятулло. дар маркази майдон ҳунарнамоӣ мекунанд Мусо Қаҳоров, Абубакр Сулаймонов, акнун Алиҷони Буризод, хуб Далер Шарипов ва Амадони Камолов. дар хати ҳамлаи дастаи Олимпияи кишвар муаллифи голи тими Олимпии мо Муҳаммадалӣ Азизбоев аст. фишори бозингарони Непал ҳоло зиёдтар мешавад. бубинед назар ба қисми аввал бозингарони Непал андаке равиши бозиро худро дигар карданд. онҳо бештар ба фишор гузашта истоданд ва шояд ин кор диҳад. Алиҷони Буризод имконият ҳаст. пас ба марказ Мусо Қаҳоров. аслан Алиҷони Буризод аслан пештар бо ҳамин ном, яъне Алиҷон ва бо насаби дигар бозӣ мекард. ҳоло идомаи ҳамлаи бозингарони мо ва инҷо бояд як нафар сарашро мегузошт. Камолов партовро анҷом дод. Алиҷон бо насаби Алиҷон ва бо насаби дигар, яъне айнӣ ҳунарнамоӣ мекард. ин бисёр хубтар буд. Алиҷони айнӣ хеле хубтар буд, чунки аслан чунин насаб дар миёни мардуми мо хеле кам иттифоқ меафтад. айнӣ ки ин албатта як шахсияти бузург дар таърихи халқи тоҷик ҳам ҳаст, масалан Садриддин Айнӣ, ва насаби худро иваз кард. Алиҷон Буризод ҳаст ҳоли ҳозир. як бародари дигар ҳам дорад, он футболбоз чанд муддат дар пештар дар дастаи лигаи олӣ бозӣ мекард, ҳоло дар дастаи лигаи якум ҳунарнамоӣ карда истодааст. ва ҳайти дастаи Олимпияи кишварро гуфтем. довари бозиро бароятон нагуфтем. Аҳмад Ақашаҳ бин Аҳмад Ал-Бадуве аз Сингапур аст. ба ӯ ҳамватанаш Мануч Калванӣ ва Ислом Азимов аз Ӯзбекистон кӯмак мекунанд дар канорҳо. нақши довари чаҳорумро Акобирхӯда Шукруллоев аз Ӯзбекистон иҷро мекунад. ҳоло бо ту бозингарони дастаи Непал. пас ба канори рост. инҷо довар ишора мекунад ба маркази майдон. шояд онҷо чӣ иттифоқе рух дод. қоида вайронкунӣ будааст. Камолов дар муқобили футболбози дастаи Непал қоидаи бозиро вайрон кард. ҳоло гузариши бисёр хуби Алиҷони Буризод. пас ба канори рости майдон Камолов. имконияти идома додани ҳамла ҳаст. Амадони Камолов ва қоидаи бозиро боз ҳам футболбози рақами 13 дастаи мо вайрон мекунад ва довар ба корти зард нишон медиҳад. ин бори дуввум буд ба ҳамин хотир корти зард нишон дод.
بوت بالا بازیگران دسته ما. فوتبالچیان دسته نپال هم مبارزه برده ایستادند و بسیار یک حرکت خوب محمد علی عزیزبویف. پس رو منتظریم، پس انجام شد. علی جان نه، اینجا ابوبکر سلیمانوف خطا کرد. فوتبالچی رقم 17 دسته المپیک کشورمون شاید سراسیمه شد در این وضعیت. مهربان کریمов، سلیمانوف، قربانov، شهریار عنایت‌الله، موسی قهارov، علیجان بوریزاد، قربانov، مهربان کریمov، موسی قهارov و توپ از جانب بازیگران نپال دریافت شد. یعنی بازیگران ما نتوانستند خوب حمله را ادامه دهند. صدیق قربانov، پرتابی خیلی بلند به کنار میدان. رستم کمالov مبارزه برد اما موفق شده نتوانست. توپ خوب به بازیگران ما ولی حمله انجام نمیشد. دو مرتبه بازیگران ما حرکت میکنند، یعنی از پای میافتند و مثل پویغیچ توپ را گرفته نمیشن اما موفق نمیشن. دلیر شریفov و در این لحظه موفق نمیشد بازیگری دسته ما. دلیر شریفov بازیگری 21 ساله است، عضو حال حاضر دسته خوجان از تیم شورتانی ازبکستان به عهد دسته خوجان آمد. شریفov، علیجان بوریزاد، دلیر شریفov امکانیت هست ولی پس سراسیمه بود. خطا انجام داده می شود از جانب بازیگری دسته ما. پرتاب به جریمه گاه محمد علی عزیزبویف، علیجان بوریزاد حرکت میکنند که وارد جریمه گاه شود در مقابل سه بازیگری دسته نپال و امکانیت بود برای بازیگران ما. موسی قهارov امکانیتی با پای چپ ضربه زدن بود. قهارov فرصت برای بازیگران ما اما چیکار میکند موسی قهارov در این گونه وضعیت؟ همه کار را انجام داد ولی کاری آخرین انجام نشد. از همه وریانت بسیار خوبتر در این لحظه من فکر میکنم این پاس هم بود. ضربه هم میشد زده بلندتر ولی خطا کرد این محافظتگری دسته المپیک کشورمون. ادامه حمله بازیگران ما. رستم کمالov پرتاب زمینی ولی بازیگران نپال باز هم موفق شدند در نیمه میدانی دسته نپال حمله فوتبالبازان ما. شهریار عنایت‌الله در راهی روان توپ را از خود دورتر سر داد و موفق نشد.
تغییرات در رشته دسته نپال. خب اینجا بازیگر رقم 9 بازیگر رقم 20 واسه شد. سوجان بالامپاکی مگر و با جای فوتبال رقم 10 با میدان اومد. بازیگر رقم 10 هم واسه شد. خب بازیگر رقم 10 آرون تاپا با میدان روحان خط تحت رقم 9 و رقم 15 نیراج کارکی با میدان آمدن. دو تغییرات پای هم در دسته المپی نپال انجام شد. حالا به توجه میکنیم به ادامه حمله ما پاس به کنار امانانی کامالوف میسول تو با جانب کامالوف فرصت و گل فرصت ها همین گونه باید استفاده برند. محمد علی عزیزبایف با سر توپ رو به درون دروازه روان میکند و حساب را 2-0 مینماید. در دقیقه 58 رقابت او موفق شد. پرتاب باز هم از جانب امانانی کامالوف اینک دو پاس گل‌آور انجام میدهد و هر دو پاس هم با محمد علی عزیزبایف. 2-0 باید بازیگران ما همین گونه در حالت ضروری زود امکانیت را استفاده برند و بعدم براحت‌تر با هر شیوهی که میخواهند با هر راهی که میخواهند بازی را انجام دهند. یا توجه میکنیم پسی شریپوف با امانانی کامالوف بسیار خوب درک کرد که حالا محمد علی عزیزبایف در کدام موقع هست. او چندان بلند هم نجهید. اصلا قامت بازیگران نپال هم خیلی پست بود و موفق شد که توپ را با سر به درون دروازه روان کند. بازی ادامه دارد. حالا سرمربی تیم المپیک کشورمون باز امکانیت دارد که 3 فوتبالیست دیگر را به میدان وارد کند. یک ضربه از مسافه دور امانانی کامالوف اندکی شاید آسیب گرفت از زانوش. خب کامالوف عوض می شود آسیب گرفت به همین خاطر حالا یکی از باز استعدادهای فوتبال کشورمون با میدان میآید تحت رقم 20 فتح‌الله علیمزاده در مرکز میدان. دلیل شریپوف پاس به کنار راستی میدان فتح‌الله علیمزاده امکانیت ادامه دادن حمله هست. پاس به کنار راست ارسال توپ باز هم به جریمه‌گاه دسته نپال و توپ بیرون شد. اصلا فتح‌الله علیمزاده خوب ابوبکر سلیمانوف عزیزبек حییتов که حالا در کرسی احتیاطی است بعداً موسی قهورов خودی محمد علی عزیزبایف فریدون دولتов و قسم زیاد دسته المپی و فرصت برای بازیگران ما. اینجا فتح‌الله علیمزاده امکانیت داشت ولی ببینید ضربه به هدف نرسید. قسم زیادی بازیگران ما اینها فوتبالبازان امید کشور هستند. در آینده حتما اونها با تیم ملی بیشتر دعوت میشوند اگر باز در سطح بلندتر هنرنمایی کنند. از همین خاطر هنرنمایی در هیئت دسته المپی این یک اصلا قدم با سطح بلندتر
محسوب می شود. یعنی تا رسیدن به دسته ملی. رستم کمالов امکانیت هست برای بازیگران تیم المپیک کشور و وقت هم است که بازی را کلاً با برتری خود هم با حساب هم با بازی انجام دهند. این بازی اول است برای تیم المپیک کشور. بیننده عزیز، ما گفتیم بازی دوم و سوم بعداً صورت میگیرد. روز 6 سپتامبر تیم المپیک ما با فیلیپین رقابت میکند که امروز در مقابل سوریه مغلوب شد با حساب 2-1 و روز 9 سپتامبر در روز تجلیل جشن استقلالیت دولتی دسته المپیک کشوران مقابل سوریه وارد میدان میشود. و فکر میکنم در دو بازی اول باید همه چیز حل و فصل شود از سوی دسته المپیک کشور. امروز مقابل نپال و بازی آینده مقابل فیلیپین. اصلا 6 امتیاز نتیجه بد نیست به هر صورت. و باز فرقیت توپو را هم به نظر میگیرم. و ما گفتیم از 11 گروهی که در بازی انتخابی هستند 11 غالب گروه ها و از میان آنها از میان 11 دسته زینه دوم تنها 4 تای بهترینش و جام آسیا راه می‌یابد. دقیقه 64 بازی کفکوبی مخلصان فوتبال تاجیک. البته این روحیه خوب میبخشد با بازیگران تیم المپیک کشورمان. ابوبکر سلیمانов، صادق قربانov، صادق قربانov، مهربان کریمov. پس دور درازی او ولی اصلا به این پس فتح‌الله علیم‌زاده نرسید. فتح‌الله علیم‌زاده ارسال تو به کنار راست میدان. علی جان بوریزاد پرتاب جریمه گل. عزیزبایف میخواد خطری کنه در بازی امروزه ولی افساید گرفته شد. بر اساس ضربه‌اش هم از سوی دروازه‌بان برگردانده شد.
حمله نوبتی فتح‌الله علیم‌زاده است میان دو بازیگری دسته نپال و اینجا او را از پای میافتانند که دوباره ضربه جریمه میدهد به نفع دسته ما. توجه کنید. خب ضربه جریمه‌ای است. اینجا معلوم شد که بازیگری دسته نپال اندک آسیب جدی گرفته است. این پرتاب امدانی کمالوف بود با گل محمد علی عزیزبویف. حملگری دسته پرواز در بازی امروز خیلی فعال هم هست، هرچند چند فرصت دیگر هم داشت. خب بیا توجه میکنیم با این پرتاب و دروازه‌بان دسته نپال کریشال موختان توپ را داشته میگیره و توپ را با دلیل شریفوف در کنار میدان. اینجا هم ضربه جریمه‌ای. ابوبکر سلیمانوف پرتابی و فرصت برای بازیگران تیم المپیک کشور. فتح‌الله علیم‌زاده گزارش از سه بازیگری دسته نپال در لحظه آخرین بازیگری در خمین 20 دسته المپیک کشورمان کاری کرده نتوانست که حمله خوبتر انجام شود. اصلا اون دیگر تغییرات نیست در رئیس دسته المپی تاجیکستان و میبینیم که کدام وقت سرمربی در کدام وقت سرمربی تیم المپیک کشور باز تغییرات انجام میدهد. حمله بازیگران نپال و اینجا مهربان کریموف خیلی هم خوب صد گذاشت برای ضربه بازیگری حریف. هر دسته که در بازی انتخابی اشتراک میکنند، هر تیمی که هدف دارد البته برای او بسیار مهم هم است. عموما میدونه در بازی انتخابی جام آسیا در هر گروه قریب یک دسته ضعیف گویم شد اندک دغل هم شود، دسته میانه حال هم نیست، دسته که نسبت به دیگر تیم ها شانسی کمتر دارد هست. مثلا در گروه ما این نپال است، به یگان شکل شبهه نظر به دیگر دسته ها تیمی قوی نیست و از گروه های دیگر هم چنین دسته ها هستند. مثلا از گروه A بوتان، از گروه B اونجا من اصلا میانمار رو حساب میکردم ولی میانمار با کویت مساوی کرد. امروز افغانستان مغلوب شد با حساب 3-0. خب بر صورت فکر میکنم شاید افغانستان باشد. در گروه S اونجا به یگان شکل شبهه بنگلادش است. در گروه دی ماریانا شمالی که گفتیم با حساب کلان 14 بر 0 از استرالیا مغلوب شد. باز شریلانکا است در گروه دیگر. خب مغولستان است، پاکستان است، برونی است، گوام است، ماکاو است.
тағйирот дар ҳайати дастаи Непал. Бозингари рақами 4 ба майдон меояд. Семанта Тапа ва футболбози рақами 12 Сумит Шрештаро иваз мекунад капитани даста ва баъдан бозингари рақами 18 Сантош Хатри тарки майдон мекунад ва ба ҷои футболбози рақами 17 Абинаш Саянгтан ба майдон омаданд. 4 тағйирот шуд аллакай дар ҳайати дастаи Непал. Player number 18, Santosh Khatri, replaced by player number 17, Avinash Sian. Qurbanov. To'pra bo'yi bozinggaroни timi Nepal. Tag'yirot dar hay'ati Nepal. Hamlaи худро идома медиҳанд футболбозони дастаи Непал. Рам Тапа ва тӯбравои бозингарони мо пас ба маркази майдон. Фатулло Олимзода ҳаракат мекунад. Як ирсоли хеле ҳам баланду суръати баланд дошта аз ҷониби Фатулло Олимзода. шояд хеле ҳам баландтар анҷом дод ин корро. бенатиҷа ин ҳамла поён меёбад. Таъхирот дар ҳайати дастаи Олимпии кишварамо. бозингари рақами 14 Мусо Қаҳоров иваз мешавад ва ба ҷои ӯ футболбози рақами 3 ба майдон меояд. Раҳматшоҳ Раҳматзода. Раҳматшоҳ Раҳматзода футболбозе ҳаст ки ҳоло дар чемпионати Индонезия ҳунарнамоӣ мекунад. аз тими барқчӣ ба он ҷо рафт. дар ҳайати дастаи Бисим Ягукарта. идомаи ҳамлаи бозингарони тими Непал ва боз ҳам қобилият нишон медиҳанд. ин дастае ки ҳоло Раҳматшоҳ Раҳматзода онҷо ҳунарнамоӣ мекунад. дар чемпионати Индонезия гуфтем бозӣ мекунад. умуман ҳунарнамоӣ мекунад ин даста. на дар хуб дар Суперлига. Суперлига ин аслан лигаи дуввум аст ба назарам. мавсими 2024-25 дар лигаи дуввум буд ва имсол ба Суперлигаи Индонезия роҳ хоҳад гирифт ки он ҷо дар муқобили беҳтарин дастаҳо ин тим ҳунарнамоӣ мекунад. ҳоло дар зинаи 4-ум аст баъд аз 8 даври бозиҳо ва Раҳматшоҳ Раҳматзода ҳам онҷо дар ҳайати ин тим ҳунарнамоӣ мекунад. футболбози тими Олимпии Тоҷикистон. дар қатори бозингароне ки исмашон ҳаст мо Раҳматшоҳ Раҳматзодаи 21-соларо ҳам мебинем. онҷо футболбозон аз Бразилия ҳастанд, аз Аргентина ҳастанд. Раҳматшоҳ Раҳматзода дар ҳамин дастаи Индонезия ки соли гузашта дар лигаи дуввум чемпион шуд ва ба Суперлига роҳ хоҳад гирифт қарор дорад. идомаи ҳамлаи бозингарони тими мо. вале суоли асосӣ ҳам ҳамин аст ки чаро сармураббӣ даста муҳофизатгарро ба майдон баровард. Раҳматшоҳ Раҳматзода муҳофизатгар аст. ҳам муҳофизатгари канор бозӣ мекард, ҳам муҳофизатгари марказ. ва шояд имрӯз дар баъд аз ба майдон омаданаш дар маркази майдон ҳунарнамоӣ мекунад. таҷрибаи бозиро дар ҳайати дастаҳои ҷавонони собиқ тими Локомотив Фомир, баъдан Динамо Душанбе, Силот, Равшан, Барқчӣ дорад. камтар аз 15 дақиқаи дигар боқӣ мондааст то фарҷоми ин бозӣ. ҳоло таваҷҷӯҳ мекунем ба ҳамлаи ҷавобии дастаи Непал. Қурбонов ту ба Камолов нарасид, чунки пешдастӣ кард футболбози дастаи Непал. Дипеш Горонг хато буд аз ҷониби ин бозингар. Фатулло Олимзода. Фатулло Олимзода.
خیلی خوب بازی میکند با هر دوی پای فتح‌الله علیم‌زاده. پاس رو انتظاریم. اینجا ببینید البته بازیگران ما بسیار مهارتی بلند انفرادی هم دارند، اما همه چیز معیار دارد. همه چیز معیار دارد. خیلی خوب با هر دوی پای بازی کرد، حرکت‌های خوب هم انجام داد، ولی بعداً موفق نشد. بازیگران نپال شمارهشون زیاد شدند و همین عمل کردش بسیار خوب بود. شمارهشون زیاد شدند و بعداً توپ رو با هر راهی که باشد از پای فتح‌الله علیم‌زاده گرفتند. سه تأخیرات انجام داد سرمربی تیم المپیک کشورمون گلا شکلادزه و توماش بخیریا. مربیان تیم ملی فوتبال کشورمون هم گفتیم امروز در ستاد مربیان تیم المپیک کشور قرار دارند. اصلا هم تیم اساسی فوتبال کشورمون هم تیم المپیکمون زیر نظارت خودی گلا شکلادزه است. ادامه حمله بازیگران تیم ما. رستم کمالов فالو پرتاب ضربه رو انتظاریم و ضربه باز هم انجام نشود. علی جان بوریزاد دو مرتبه پای هم ضربه رو اجرا کرد و طور دیدید که هم دفاعگر و هم دروازه‌بانی دسته نپال اصلا خود دفاعگران بسیار خوب هنرنمایی کردند و بار دیگر این لحظه رو می‌بینید. دو دفاعگر، یکی بازیگر رقم 4 سمانتا تاپا و بعداً بازیگر رقم 5 شانکار تارو این وضعیت ها رو برطرف کرد. امکانیت زدن گل سوم وجود داشت برای دسته المپیک کشورمون. دقیقه 80 بازی نزدیک شده ایستاده است. کمی نقصان‌های تکنیکی است دوستان عزیز. من فکر می‌کنم این حل خود رو می‌یابد. هیچ مشکلی هم نیست. محمد علی عزیزبایف در اکران‌های ما و شما. فوتبالبازی که دو دفعه در بازی موزه موفق شد با زدن گل. این گل اولینی است که بسیار خوب هم امادانی کمالов پاس را انجام داد. اصلا بالا شاید انتخاب کنند یکی از بازیگران بهترین رو در این رقابت. هر دو هم خوب بودند. یکی پاس داد، دیگری گل زد. ولی حجم زیادی کار رو اگر متوجه شویم امادانی کمالov انجام داد. چون که حریف رو فریب دادن و با پاس تامین کردن حمله‌گر این کاری مشکل‌تر است نظر به گلزنی. ولی عزیزبایف هم بسیار خوب درخشید. و این گل دومش که با سر اجرا شد، باز هم کمالov پاس داد. دروازه‌بان و دفاعگران دسته نپال نتوانستند موفق شوند.
یعنی در مقابل حمله‌گر ما مقابلیت نشان دادن نتوانستند. فوتبالبازان دسته نپال خب حالا دستا با بازی برمیگردند دوستان عزیز. به نظرم اونجا ضربه کنجی به نفع ما باید انجام میشه. خب در یکی از نورافکن‌های ورزشگاه مرکزی شاید اندکی نقصان تکنیکی هم به میان اومد. من فکر میکنم این حل خود رو مییابد. و نمای برج استقلال هم در اکران‌های ما و شما بود چند لحظه پیشتر که در مرکزی پایتخت کشورمان قامت افروخته است و بسیار نمونه زیبا. اصلا در میدان خود استقلال در مرکزی پایتخت کشورمان هست و یک صنعتی بلندی معماری ساخته شده است و این هم ماهتاب. حالا تصویرهای بسیار جالبی کارگردانی ما هم پیشکش شما گردیده ایستاده است. سالهای آخر دوستان عزیز دوشنبه به یک شهر زیبا به یک شهر معاصر پیشرفته مبادل شده ایستاده است. گذشته از این اگر ما ساحه بیشتر فوتبال رو به نظر گیریم تاجیکستان همیشه وقت آخر میزبانی چاره‌بینی‌های سطح بلندی کار است، مخصوصا آسیا. هم ببینید بازی جام کاف صورت گرفته ایستاده است، هم بازی انتخابی جام آسیا بین بازیگران 23 ساله که این هم دلالت از آن می‌دهد که حالا تاجیکستان نه همچون یک کشوری که قدم به قدم در ساحه فوتبال با پیش حرکت دارد، همچنین تشبسکار و میزبانی چنین مسابقه‌های سطح بلند هم هست و ما البته آرزو داریم که مسابقه‌های سطح نهایی آسیا هم در تاجیکستان سالهای بعد برگزار میشوند، چون که حالا اینفراساختورهای زمانوی در دوشنبه و دیگر منطقه‌های کشور هم قامت افروختند. سال آینده ما حتما در عرفه جشنگیری 35 سالگی استقلالیت کشورمان کشاده‌شوی ورزشگاهی نو رو در مرکز پایتختمان خواهیم دید که حالا البته ساختمان این ورزشگاه بومران جریان دارد که دارای 35,000 جای نشست است و تنها برای بازی‌های فوتبال است و باز چند مجمع و تالارها و کمپلکس‌های دیگر هم در دیگر مناطق کشور ساخته و استفاده داده می‌شوند که این برای پیشرفتی نه تنها فوتبال بلکه ساحه ورزش در کشور هم تاثیر خوب می‌گذارد. و بالاتر اشاره کردیم در آغاز گزارش که این بازی‌ها هم در عرفه جشنگیری 34 سالگی استقلالیت کشورمان صورت می‌گیرد. و نمای باز هم زیبای میدان استقلال که گفتیم در خیابان رودکی قامت افروخته است. سال 2000 البته 22 با استفاده داده شده بود در عرفه جشن استقلالیت دولتی و بلندی اون 121 متر است. خب تغییرات می شود در رشته دسته نپال. دوستان عزیز بازیگر رقم دوم با میدان می آید بیبک گورونگ و بازیگر رقم 3 رام تاپا رو عوض میکنند. این تغییرات پنجم است اگر خطا نکنم در رشته دسته المپیک نپال. Substitution for Nepal.
خب توجه میکنیم با ضربه کنجی قریب 3-4 دقیقه وقت طول کشید واسه به این نقصان تکنیکی که بود. توجه میکنیم با ضربه کنجی برای فوتبالسازی دسته المپیک کشورمون پرتاب خیلی بلند. اینجا کسی با مهربان کریموف خلال وارد نکرد. اون میتونه ضربه رو با درون دروازه روان کند ولی ضربش خطا رفت. بسیار امکانیت خوب بود. ادامه حمله بازیگران نپال. و اکشن حمله فوتبالبازان ما محمد علی عزیزبویف از کنار راستی میدان. بیاید توجه میکنیم 3 نفر در داخل جریمه گاهند که پس عزیزبویف خطا هم رفت. مبارزه توما دارد برای گرفتن توپ. پاس رو منتظریم. علی جان بوریزاد زود توپ را از او گرفتند. پاس هم نداد علی جان بوریزاد. و اکنون نپالی ها حالا میخواهند که تلاش کنند برای توپ رو در اختیار گرفتن. در مرکز میدان توپ در اختیار بازیگران ما. رحمتشاه رحمتزاده بود، بعدا ابوبکر سلیمانов، حالا صادق قربانov، کامولov. توپ را با بازیگران ما بود اما حمله خوب انجام نشد. و باز هم توپربایی امکانیتی با حمله رفتن هست. ابوبکر سلیمانov پاس به کنار، امکانیتی ضربه زنی برای بازیگران ما. ضربه را منتظریم اما باز هم ضربه فتح‌الله علیمزاده به هدف نمیرسد و باز هم به بازیگری دسته نپال برمیخورد. شاید بر وقت ضربه میزد. حمله ادامه میکنه از سوی بازیگران ما. این پرتاب هم موفق نشد بازیگری ما. در خط حمله اندکی مشکلی ها در بازی فوتبالبازان ما است. زود پاس نمیدین، زود ضربه نمیزنند و بعدا حمله برباد میرود. مهربان کریموف، ابوبکر سلیمانov، رحمتشاه رحمتزاده، علی جان بوریزاد، شهریار عنایت الله، ارسال توپ زمینی. حالا باز توجه میکنیم رحمتشاه رحمتزاده، عزیزبویف، کامولov. ولی این پرتاب از میدان بیرون میشه. ببینید توپ را گرفت در اختیار خود، بعدا برای پای راست شد موفق کردنی بود، ضربه زد اما ضربه فتح‌الله علیمزاده و بازیگری دسته نپال رسید. کامولov، صادق قربانov،
پرتاب خیلی بلندی دروازه‌بانی دسته نپال. اونها میخواهند عکس العمل خود را انجام دهند ولی موفق نشدند. رحمتشور احمدزاده، ابوبکر سلیمانов پاس به کنار. دلیل شریفов. توپ از پای دلیل شریفов از میدان بیرون شد. خب بیا توجه بکنیم. محمد علی ازبایف مؤلف دو گل ترک میدان میکنند و با جای او بازیگر رقم 6 آمد. عزیزبک حییتов. ادامه حمله رو میبینیم. مولا پاس به دلیر شریفов. ضربه دلیر شریفov و توپ از پهلوی دروازه از میدان بیرون میشود. بعدا داور اشاره میکند که اینجا آفساید. رحمتشور احمدزاده. فرصت برای تیم المپیک کشورمان. امکانیت ضربه زنی هست. پاس رو اکنون منتظریم. پاس ضربه. این نمیدونم ضربه های فتح‌الله علیمزاده رو بازیگران نپال سحر کردن یا چیزی دیگر که ضربه هایش همیشه با بازیگران حریف برمیخورد. این بار سوم، بار چهارم بود. خود فتح‌الله علیمزاده امروز میتوانست حداقل 2 مرتبه دروازه نپال رو رخنه کند. پس عزیزبک حییتов ضربه او با قفس سینه بازیگر دسته نپال برخورد. شانس‌های خیلی خوب داشت فتح‌الله علیمزاده. حساب میتوانید 3-0 4-0 شود. ولی از دست رفتن این گونه فرصت. محمد علی ازبایف. مؤلف دو گل دسته المپیک کشورمان. تلاشی فوتبالبازان ما. خب امروز باز چند لحظه پیشتر دسته المپی اردن بر بوتان با حساب 11-0 غلبه کرد. قطر برونی را 7-0 شکست داد. امارات متحده عرب مقابل گوام در 23 دقیقه بازی 3 گل زد. ادامه حمله فوتبالبازان ما. کامولов پرتاب جریمه گام. بازم فتح‌الله علیمزاده. رحمتشور احمدزاده و گل. و این واقعا ضربه خیلی خوبه بود که با پاس فتح‌الله علیمزاده رحمتشور احمدزاده اون را به هدف رسانید. بازیگری که در چمپیونات اندونزیا هنرنمایی میکنه. 3-0. نپال در بازی‌های انتخابی مسابقه قبلی جام آسیا اشتراک نداشت. دوستان عزیز، آنها در بازی انتخابی جام آسیای 2022 شرکت داشتند در یک گروه، اونجا هم با تاجیکستان و در همون رقابت دسته ما با حساب 6-0 نپال رو مغلوب کرده بود.
ببینید پس فتح علیمزاده و رحمتشاه رحمتزاده بسیار خوب توپ رو به کنج دروازه دسته نپال روان کرد. اونجا در حاشیه دسته المپیک کشور ما هم بازیگران خوب هنرنمایی میکردند. شیروانی آبادچویف، شرف صالحوف. خب خودی محمد علی عزیزبویف همون وقت در حاشیه دسته المپیک کشور بازی میکرد و گل هم زده بوده است. در همون بازی مقابل نپال. این بازی 28 اکتبر سال 2021 صورت گرفته است. 4 سال پیش. ادامه حمله بازیگران ما و گل. 4-0. دلیل شریفوف موفق میشود در 2 دقیقه 2 گل میزنن فوتبالبازان ما. دلیل شریفوف دو بازیگری که از کرسی احتیاطی به میدان آمدند 2 گل دسته المپیک ما رو به هدف رسانیدند. توجه میکنیم با این حمله خود دلیل شریفوف هم در داخل جریمه توپ رو قبول کرد و بعداً ضربه زد به کنج دروازه دسته نپال و حساب رو 4-0 نمود. چهار دقیقه داور اضافه کرده بود. از بیک هایتوف در اکران‌های ما و شما بازیگری دسته روشن این همون پرتاب رستم کمالوف بود که گل سوم تشکیل کرده شد. دقیقه 93 می بازی و دروازه‌بان ما توپ را از دست می‌دهد و در این وضعیت شهریار عنایت الله خیلی خوب بازی کرد و این حالت رو برطرف کرد. خب شاید این آخرین فرصت در بازی امروزه باشد در پایان رقابت. پرتابی خیلی بلند به جریمه‌گاه دسته ما و تو از پهلوی دروازه سفرمند غفار هم از میدان بیرون میشه. خب آغاز میکنند بازی رو از خط دفاع فوتبالبازان ما. 4 دقیقه و کرده داور پایان یافت. ضربه دروازه‌بان ما از میدان بیرون میشه. البته تو بازی دوره دوم تیم المپیک ما در صدر گروه قرار میگیرد. تو بازی دوره دوم با 4 گلی که به دروازه دسته نپال روان کرد در زمین دوم سوریا که بازی 2-1 گفتیم فیلیپین رو شکست داد. خب بازی نخست دسته المپیک کشور در بازی انتخابی جام آسیا 2026 با پایان میرسد. تیم
المپی ما با حساب 4-0 با گل‌های زده دو دفعه ازبک محمد علی عزیزبویف و بعداً رحمتشاه احمدزاده و دلیل شریفов پیروزی را در مقابل تیم نپال به دست آوردند و اکنون آماده میشوند با بازی آینده مقابل تیم فیلیپین. دوستان عزیز، پگاه تیم ملی ما مقابل ایران بازی میکنند. حتما شما را با ورزشگاه مرکزی حصار دعوت میکنیم که بازی بسیار هم حساس در جام کاف است و روز ششم باشد در همین میدان با تیم المپیک کشور مقابل فیلیپین وارد رقابت میشود. بابا خالمرزاده و جمع همکارانم بودیم که این گزارش را برای شما پیشکش کردیم. صحتمند و پیروز باشید تا گزارش‌های بعدی. حضرین گرامی، فردا ساعت 23 در مسجد مرکزی شهر ایسو در دایره بازی مرحله گروه جام ملت‌های کافا منتخب ملی تاجیکستان مقابل منتخب جمهوری اسلامی ایران بازی می‌کند. بازیگر تحت رقم 2